ہما شخص کہ آئی سرا وام پہ، آیا اے شخص انگا قربانی بکشی، ایشی قربانی روا انت یا روا نہ انت؟ تو ادا علماء کرام گوشاں، عزیزان محترم، ایشی واسطہ افضل تر و بہتر ہمشیں کہ اے وتی واما یا برے ادا بکن، پرچا کہ وامانی ادا کنگ واجب انت۔ اور قربانی کہ ہستیں، صحیح قول مطابقہ جمہور علماء نے قول کہ قربانی سنہ مؤکدہ اور واجب کہ ہستیں سنت چہ مقدم تریں، پیسر تریں۔ لہذا اے وامدار کہ ہستیں، ایشی واسطہ باید انت کہ اے ابرے وتی واما ادا بکن۔ لیکن انگا یک شخص مثال طور پر وامدار ہیں کہ نہ ایسرا وام پہ، آ زام وتی واما ادا کت کنا، آ انگا قربانی بکشی تو ادا انشاءاللہ آئی قربانی روا انت، پرچا کہ آ زام وتی وامانا ادا کت کنا۔ و ہنچو دیگ مسئلہ سرا ہم علماء کرام گپ جتا، گوشت کہ اے ہم جائز ہیں کہ یک شخص یہ کرا مال نیست، مال ہچ نیست، لیکن آ گوشی مرواں یک مسلمانی کرا وام پگراں پہ وتی قربانی واسطہ، اور من زاناں کہ من رندا اے واما ادا کت کناں۔ ادا ہم علماء کرام گوشاں جائز انت کہ اے شخص برو وام پہ بگری و وتی قربانی ادا بکن، لیکن ایش سرا واجب و فرض نہیں، پرچا کہ اشی صاحب نصاب نہیں و ای اشی کرا گنجائش و استطاعت و طاقت نہیں، اشی کرا مال نہیں، لیکن اے تکلف کا رو۔ ہمیں تکلف بابت علماء کرام گوشتا جائز ہے کہ اے رو یکی کرا وام پگری پہ وتی ہمیں قربانی واسطہ، پرچا کہ زام پدمنا وتی واما ادا کت کنا۔